Yes. So I was talking about the sequential circuit and the difference بينها وبين combinational circuit. So in a combinational circuit يكون عندك فقط input output. هذه أنواع السيركس اللي شفناها كل النوع هذا. بس في عندك هنا gates تحط inputs تطلع outputs بس. Now we're gonna look at another type of circuits اللي هم sequential circuits. So الفرق بينها وبين combinational circuits إنه جزء من الاوتبوت، شفت الجزء هذا من الاوتبوت يلف ويدخل هنا في memory circuit storage elements. so الحين اول مره نذكر circuits اللي هي رام، زي الرام زي الميموري، يعني زي الديسك سبيس والميموري inside the computer، يعني to save جزء من الانفورميشن. so this is a storage element. it's an element, it's a circuit that can store values or store يعني data, store data. so أول مرة نحكي على concept of memory. شو جزء من ال output يلف يدخل في memory وبعدين يطلع من ال memory ويدخل ك input مرة ثانية. alright, this الجزء من ال output هذا هو عبارة عن جزء من الأسلاك، يعني ممكن اثنين سلك سلكين ثلاثة أربعة. so they're all binary bits. these are called the state. These bits represent the state of the circuit. Well, they are stored as binary bits here in the في الذاكرة هذه. وبعدين يطلعوا ويدخلوا كانبوت مرة ثانية. ف there is the concept of a state of a circuit. يعني صارت السيركت عندها state، حالة. والstate هذه changes over time. Alright. So therefore, the most two important things or three important things for a sequential circuit إنه السيكونشال سيركت لازم يكون فيها اللوب. هذه فكره اللوب، انه سم اوف ذا اوتبوتس تلف كده وترجع تدخل كانبوت. سو هذه اهم فرق بينها وبين الكومبينيشنال سيركت. في الكومبينيشنال سيركت ما كنا نشوف اللوب هذه ابدا، كانت دائما الاوتبوتس يطلعوا برا ما يرجع ولا واحد فيهم يلف يدخل كانبوت. ما في هذه، never saw it. it's the first time we see something like this. another thing is the fact that we have حاله state. so the circuit عندها حاله، والحاله is saved in a storage element. تخبأ في storage element. دكتور هيكل. yes. معلش أنا سمعتك أنت والله كنت أصلي وسمعتك تناديني إنك تتأخر على البيت. وأنا أصلي. مين معي؟ خالد العمري. يا خالد أنت تبغى make up exam؟ وشو؟ أنت سويت الإكزام midterm؟ إيه أنا اختبرت دكتور معي. اختبرت. ما في خالد ثاني ظهر وفي واحد ثاني. المهم في ظهر خالد خربط بينكم. المهم خليه يرد على الميك اب اكزامز. I was just asking about the makeup exam. بس الحين دكتور بقول. اوكي alright. اوكي so that's the main difference. طبعاً في concepts، يعني في then state، في حاجة اسمها next state وفي current state. المدخلات لما يدخل كinput يسمى current state، بعدين لما يدخل في circuit ويطلع جديد تطلع bits جديدة نسميها next state. في الفكرة next وfuture state وcurrent state، وفي فكرة إنه output. okay. السيركت حق الاوتبوتس، يعني ممكن الاوتبوتس هنا في وسط الكومبينيشن سيركت ممكن تكون هي كومبينيشن، تكون يعني في لوجيك جيتس يدخل فيها الانبوتس مع النكست ستيت مع بعض عشان يحسبوا الاوتبوت. فهذه نوع من السيركت. في نوع ثاني الاوتبوت لا ما يدخل فيه ستيت، فقط يدخل فيه الانبوت، يدخلوا في الجيتس هنا ويطلع كاوتبوت. في نوعين، في ميلي امور حنشوف تفاصيلهم اكثر as we go further ان شاء الله. So to study basically sequential circuits, the element of time becomes very important. So it depends on times at which the storage element observe their input and storage elements change their state. ما دام عندنا حالة صارت في حالة والحالة فيها حالة حالية أو current state and future state، معناته صارت time is a very important element. عشان تدرس sequential circuit you have to study it over time. So time analysis now is very very important in these type of circuits. احنا شفنا طبعا شوي analysis كيف نسوي timing diagram، نحسب الديلي ونسوي timing circuit او timing curve.
بدون ديلي وبالديلي، فحنشوفهم اكثر واكثر مع sequential circuits and they become very important in this issue. ففي sequential circuits and time is important. وممكن sequential circuits can be divided into two groups, two classes of circuits. في نوع من السيركتس اسمهم synchronous وفي نوع اسمهم asynchronous يعني عكس synchronous. synchronous معناته they are synchronized by a clock. يعني كل sequential circuits now if they are synchronous they have to have a clock. A clock, وش هي clock? A clock هي another digital circuit that produces a clock pulses in particular times. يعني مثلا ممكن تعطيك clocks every second مثلا or every half a second or every nanosecond whatever. هي circuit صغيرة usually in reality it is built using في say the crystals كده في الطبيعة. سبحان الله crystals هذه طبيعية. إذا حطوا لها شوية كهرباء it will oscillate تعمل كده زي الذبذبة وتطلع لهم pulses هذه بطريقة منظمة دقيقة جدا جدا جدا. فهذه كل الكلوكس في الكمبيوترات كلها بيسكلي كلهم فيهم كلوك والكلوك كلها مصنعة بتلا يعني في سيرتن كريستال وخلاص ويعطوها شوية كهرباء وهي تطلع البلس. So it's a physical thing. If the circuit sequential circuit تكون synchronized الاكتيفيتي حقتها والشغل حقتها يكون synchronized by البلس هذه يعني يكون يسوي الاكشنز حقته every pulse يسوي action فنسميها synchronous. إذا هو ما يتبع الكلوك ما في كلوك نسويها asynchronous sequential circuit يعني ما فيها كلوك. So that's the difference. Most of the circuits by the way اللي هم sequential most of them they use a clock. هذا قلت لك أغلب الأجهزة الإلكترونية فيها كلوك. ليش؟ لأنه لما تكون synchronized by a clock تكون الدائرة سهلة التصميم وسهلة الديزاين تكون منظمة شغالة بتنظيم على كلوك فتكون سهلة النظام. بس لما تكون asynchronous تصير شوية very difficult to design وفيها شوية مشاكل complex. It's a complex design, very difficult to design. So that's why we're not gonna study asynchronous in this course. ممكن تدرسوها في كورسات إن شاء الله في المستقبل. حاليا في this course we're gonna look at synchronous circuits. So in order to understand time behavior of a sequential circuit, we use discrete time simulation. محاكاة اللي هي زي في الـ logsim. So we actually have to simulate the circuit over time. يعني لازم نسوي لها time analysis. ندرسها over time. So the rules to do the gates modeled by an ideal instantaneous function with a fixed delay. يعني كل gate عنده delay. هذا شفناها already احنا قبل انه في الـ timing analysis في timing diagrams. كل gate ياخذ وقت. عنده delay. عنده gate delay. Any change in the input value is evaluated to see if it causes a change in the output value. Of course, لما تغير الانبوتس الاوتبوتس حيتغيرون. Changes in the input values are scheduled for a fixed gate delay after the input change. يعني اذا كان في تغيير الاوتبوت حيتغير لانه الانبوت تغير حيكون بعد delay زي ما قلنا لانه they take time. At the same time at the time for the scheduled output change the output value is changed along with any input it drives. معناته انه لما يكون في output في output حق circuit والoutput هذا يروح لسيركت ثانية. فلما الانبوت الاوتبوت هذه تغير مثلا كان 0 تغير الى 1 هنا على طول هذا الانبوت في السيركت الثانية يتغير من 0 الى 1 والديلي من هنا لهنا is negligible. يعني لما تروح over the على السلك ما ياخذ وقت. هو ياخذ في كل شيء ياخذ وقت مهما كان لكن it's very very fast بحيث انه it's insignificant. يعني مسافة والمسافات كلها صغيرة أصلاً فالوقت اللي تأخذه يعني نعتبره إنه تقريباً زيرو يعني ما نحسبه it's insignificant. طبعاً هذا ما صحيح في الطبيعة في الحياة العملية مثلاً تعرفين في الحياة العملية مثلاً إذا لأنه أنت إذا عندك كهرباء مثلاً من محطة كهربائية أوكي وتبغى يعني توزع كهرباء على بلد فتصير هنا المسافات أنت تحكي بالآلاف الكيلومترات أوكي آلاف الكيلومترات. هنا it makes a big difference عشان الكهرباء تمشي على آلاف الكيلومترات توصل المكان تأخذ وقت. مش بس مشكلة ثانية أيضا إنه ضيع الكهرباء. يعني مثلا لو بدأت هنا مش عارف أنا بألف فولت أوكي إذا مشيت مش عارف أنا 50,000 كيلومتر 50,000
خلينا نقول 1000 كيلومتر إيه ولا إذا مثلا زي كذا يمكن يروح منها 50 فولت 60 فولت وتوصل أقل من الفولت المطلوب. ايوه يروح منها جزء من الكهرباء يضيع في الطريق، فتوزيع الكهرباء مشكله في المكلف في البلود في البلدان وفي شركات الكهرباء، دائما لازم يحسبون المشكله هذه. انا اتذكر مره في تونس كان عندنا ارض فلاحيه كنا نبغى ندخلها كهرباء، بس لس اقرب محول ممكن نجيب منها سلك كان يبعد اكثر من 1000 متر، اكثر من 1000 متر، كانت الكهرباء 220 فولت. فجاءوا جماعة الكهرباء مستحيل ما نقدر نربطها، لأنه قالوا لو نحن ربطنا سلك من المحول هذا إلى عندكم في البيت الألف الميتين وعشرين فولت هذه ممكن ما تصلكم إلى 50 فولت ولا 100 فولت، يعني ما تشغل شيء. ايوه ما تسوي شيء، الباقي ما تسوي شيء. نعم. طيب وش الحل يا دكتور في هذه الحالة؟ لازم يحطوا محول آخر مقوي في الطريق. آه. لازم نحط محول اخر يكون يعني كيف بقول لك كهرباء فاضي. اي للاسف في التوزيع الكهرباء في خساره كبيره في الكهرباء. نعم يعني زي ممكن ما ادري كم بالضبط بالنسبه، بس نسب في نسب كثيره تضيع. وفين تضيع؟ قول لي انت وين تضيع. تضيع في لانه السلك لما في سلك كهرباء، كل سلك كهرباء يسوي حوله ماجنتيك فيلد، مجال مغناطيسي. انت مثلا كيف تعرف انه في مغناطيسي ولا يا دكتور؟ نعم طلع حاره بعد مجال مغناطيسي نفسه كل حاره يعني. ايوه ويسوي حراره ايضا، بس حراره ممكن خفيفه شوي اقل شويه، لكن نعم لو مثلا انت سحبت كهرباء عليه هو صغير وسحبت كهرباء كثير عليه فيحمى ويسخن وينحرق. نعم ففي جزء من الطاقه قاعده تضيع في المجال المغناطيسي هذا يسويه، وفي جزء من الطاقة قاعد يضيع في الحرارة. يس هيت كلامك صحيح. فالمجال المغناطيسي أيضا ممكن تحس فيه لما أنت لو تسوق سيارة مثلا، ما أدري أنت لو جربتوها هذه، سوق سيارة مثلا وادخل تحت خطوط ضغط عالي مثلا، شوفوا خطوط ضغط عالي عندكم هنا في الرياض موجودة في كثير أماكن، ومر بسيارتك تحتها وخلي الراديو شغال وشرب الموضوع حشوف حش يصير إيش، هتلقى الراديو يخرب. الراديو شغال يا دكتور؟ ايوه لو الراديو شغال وتمر تحتها يشوش عليه. ايش اللي قاعد يشوش عليه؟ هو هذا المجال المغناطيسي قوي ترى، مجال قوي يعني يوصل للسياره ويقفل ام الراديو تقريبا يشوش عليه. تصور يشوش على الذبذبات الراديو اللي جاي في الهواء، فايتس سترونج فيلد يعني. وهذا ليش مثلا في ناس كثيره ما تبغى تعيش جنب اسلاك ضغط عالي، لانه في ناس في دراسات تقول انه مضر بالصحه لو انت تقعد من تقعد جنب المجال المغناطيسي هذا مده طويله وجسمك يتعرض لها يسوي امراض عفانا عفاكم الله سيئه وسرطانات وكذا مشاكل. فحتى هنا في السعوديه مثلا لما يسوون هذه الابراج حق الضغط العالي تلقى انه تحتها ما في بنايات، الاباني لازم البلديه تمنع البناء تحتها يبنوا بعيد عشان يعني مضر بالصحه وكذا. alright so that's the story of the... لكن بالنسبه لنا اذا سلك صغير مره مربوط في إنبوت ثاني يعني مسافة مرة صغيرة والفولتج خسرتها لا شيء تقريبا زيرو، ما تكلف شيء. أوكي so that's what we need to know، إنه كل gate عنده delay. So let's look at this example. اللي ينسخه. So this is a circuit. This example just to illustrate again the importance of time analysis. And that timing analysis is very important. Already we mentioned that before, but I have a recommend example thani, that it shows you how important it is. Suppose I have a circuit هذه, or suppose a circuit هذه مربوطة في مفاعل نووي. So nuclear. شو يسموه مفاعل نووي؟ نيوكليير ستيشن. نيوكليير ستيشن. اوكي سبوز انه اذا البي زيرو لازم الاوتبوت يكون دائما اذا البي زيرو وال what
Okay, now this scenario will not work. Okay, well, anyway, let's suppose مربوط في nuclear station, it's very important يعني circuit, because it controls the nuclear station. So therefore, this circuit has to be completely correct دائما وكذا وشغالة ميمي. So if you look at the circuit, وش تسوي circuit هذه؟ في حد يتذكر circuit هذه؟ تذكروا بشيء؟ No. In fact, this is the circuit. لأنه الإيكويشن حقتها. If you look at the equation حقتها, which the equation y is equal to h. A مع S bar. Very good. So, ما أتذكركم شيء الإيكويشن هذه؟ S bar مع A, S bar مع input 0, و S مع input 1. Multiplexer. Yes, أحسنت. أخيرا. So, this is a very clear circuit of multiplexer. It's just a multiplexer. So هذا select line. مشكلة أن حجمها صغير مرة. إحنا متعودين على multiplexer 8:1 شيء زي كذا. هذه مرة صغيرة. صعب تبان على طول. Yeah. So it is just a multiplexer. عندك هنا سطروت or and وعندك هنا or. So this is a select line S. إذا S zero, y يساوي a. So if S zero, y يساوي غلط هنا صح؟ سوين غلط هنا الله يهدي شوف خلينا نصلحها هناك أحسن if s0 it should be a صح وإذا s1 it should be b اي صحيح yeah that's the so that's the correct so that's what it is if s0 y is a if s1 y is b it's just a multiplex so therefore خلينا نتبعها هنا في timing diagram so this is a timing diagram هذه A, B, and S هم الانبوتس هذا مgiven okay فعندك over time so this is the time تبدأ من أول A 0 B 1 و S 1 في البداية فقلنا إذا S 1 ال Y لازم S 0 sorry أشوفها 1 وحط 0 أستغفر الله الظاهر مربوط بالعمر الشيء هذا طيب So if S is 0, قلنا Y لازم نساوي A. A. في خطأ هنا بقى لازم بدل بين A وال B. ولا؟ لا صحيحة. It's working. إذا نفوض S 0 و B تساوي 0. ال B قصدي S راح تساوي ال A يعني. إذا ال Y إذا ال S تساوي 0. لا. ال Y تساوي A. If S is 0 هذه S 0. ال Y تساوي A. فهم تساوي. طبعا هذه S bar سوينا S bar عشان بس إيش نعرف S و S bar وش so S bar طبعا عكس ال S just the opposite of X عشان لازم نحسب time delay okay so and then normally Y يساوي A فلاحظ أن Y يساوي A it is zero so everything is good so far alright بعدين نمشي تا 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 suddenly جاء واحد ضغط الزر هنا في زر مربوط بS حولها من صفر إلى واحد فحصل تغيير في الانبوت لأنه كل الفترة هذه والانبوت مستقر ما صار شيء هنا حصل تغيير في الانبوت فالتغيير في الانبوت هذا حيؤدي إلى تغيير في الواي لكن مش على طول طبعا حيكون في تأخير زي ما تعلمنا قبل لأنه في هذا يأخذ وقت وهذا يأخذ وقت وهذا كلهم يأخذ وقت حيتغير الواي الله أعلم حيتغير ليش لكن لأنه في صار تغيير في الانبوت فحيأثر في الواي لكن حيأخذ وقت فخلينا نشوف كم يأخذ وقت شوي أوكي سو الأس تغير هنا فعلى طول الأس صارت 1 يدخل 1 هنا يدخل في الجيت يأخذ شوي وقت كم يأخذ وقت 0.2 نانو سكنز وبعدين تطلع النتيجة هنا حقة النوت جيت لأنه يدخل فيها واحد حيطلع ايش صفر ولا
فإذا S بار يساوي صفر، لكن متى يطلع S بار يساوي صفر؟ في تأخير، في تأخير صغير. كم هذا التأخير التايم هذا؟ إنه هو 0.2. so this small time هنا 0.2 نانو سكندز. أي نانو سكندز ولا يا دكتور؟ نانو سكندز، شغالين نانو سكندز هنا. alright it doesn't matter نانو سكندز ولا سكندز، المهم 0.2 بس. يعني these usually work at nanosecond scale. alright then فصارت إذن 0. now الزيرو هذا حيدخل في الاند جيت هذا، وطبعا نفس الشيء هذا في عندنا 1 هنا، فحيدخل ال1 لانه كان صفر، هو كانت اس 0 فتغير هنا، لكن بسرعه هنا دخل جاء ال1 هنا على طول، ثم دار 1 هنا جاء 1، وهنا توك لو سام تايم 0.2 نانو سكندز وبعدين صار 0. now الاثنينتهم هذا حيدخلوا في الاند جيت، وحياخذ وقت عشان يطلعوا اوكي النتيجة حقتهم هنا. كم الوقت اللي حياخذ؟ 0.4. بالنسبة للجيت هذا على طول حيطلع 0، لأنه لما تسوي 0 and anything يطلع دائما 0، صح؟ صحيح دكتور. صحيح دكتور. نعم، بالنسبة لهذا حيطلع ايش؟ حيطلع B whatever is B، لأنه 1 and B حتطلع B. وبعدين عندك هنا الحين 0 or B، بس متى حتطلع النتيجة هذه بي وهنا 0؟ حتاخذ 0.4 لأنه يشتغلوا مع بعض هذا in parallel بالتوازي. بعدين حتدخل 0 وبي، هنا حيدخلوا 0 وبي، حنسوي OR بينهم. لما نسوي OR بينهم إيش تطلع بي؟ النتيجة تطلع بي، لكن كم متى تطلع البي؟ بعد 0.5 بالضبط، حياخذ وقت. إذن التوتال تايم عشان تكمل هذه كله يكمل العملية حقه 0.4 مع 0.5، يعني 0. كم النتيجة total؟ 0.9 نانو سكندز. وتتغير الواي إلى بي، تتغير الواي إلى بي. الواي إيش كانت هي الواي؟ كانت صفر، حتتغير تساوي بي، البي هنا إيش؟ 1. فلازم الواي تتغير من 0 إلى 1، لكن طبعا زي ما قلنا حتاخذ وقت. من يوم ما تغير هذا الاس بار صار 0، it has to take all this time اللي هو كم هذا الوقت كله؟ 0.9. شوف اخذ 0.9 تحولت من 0 الى 1، اذا تحولت الواي من 0 الى 1 which is the way it should be، لازم الواي تصير بي. اوكي بعدين طول الفتره هذه من هنا لهنا في استقرار. Okay, so from here to here في استقرار، ال values ما تغيروا، يعني ال A 0 وال B 1 وال S 1 ما في تغيير لحد هنا. هنا أوبس ال A تغيرت من 0 صارت 1. Okay, إذا ال A تغيرت هل حيصير تغيير في ال Y؟ ما حيصير، لأنه إذا إحنا قلنا هنا في الفترة هذه كلها still الـ S يساوي 1، وإذا S يساوي 1 الـ Y يساوي B، والـ B ما تغيرت، فإذا هذا التغيير ما حيأثر ما حيكون عنده أي تأثير. نعم؟ ما لهم دخل باب عشان يتأثر لا هو حسب السيركت، إحنا نعرف أن السيركت هذه يعني في نهاية الأمر it's a multiplexer. سو هنا شوف كل ما يصير تغيير في الانبوت لازم تنتبه، ممكن يغير في الاوتبوت، فلازم ننتبه، لازم نسوي تيست ونفهم شو قاعد يصير. التغيير هذا اللي صار من 0 ل 1 الاول هذا مهم، هذا اثر، شوف على طول غير الواي، لكن التغيير هذا ما ياثر، ما يغير الواي. ليش؟ لانه الاس ما زالت 1، وما دام اس از 1 حسب السيركت حقتنا واي شود بي بي، والبي ما تغيرت، اذا هذا التغيير ما حيساوي شيء، ما حياثر. اوكي بعدين الفتره هذه من هنا لهنا ما في تغيير الى حد هنا. اوبس في تغيير، ايش صار للبي؟ لا لسه، حتى قبل هذا في تغيير قبله. اس تغيرت، شوف الاس تغيرت من 1 الى 0،
استغير في 1 الى 0. Alright. فاذا تغيرت من الاس من 1 الى 0 لا تصير الاس 0، ايش لازم تكون واي تساوي ايش؟ اي. اذا هنا لازم الواي تتغير، شوف لازم الواي تتغير، لازم تساوي واي تساوي واي تساوي اي. كيف صار تغيير؟ لكن في الحاله هذه واي يساوي 1 فما حتشوف تغيير، يعني نورمالي ما تشوف تغيير لان واي هي 1 anyway. فلازم تقعد 1 مساوي، لازم الواي تقعد مساويه للاي فتقعد 1 طول الفتره هذه الى حد هنا، الى حد هنا نورمالي. هنا في تغيير ايضا، البي تغيرت من 1 ل 0 لكن ما دام الاس الزيرو طول الفتره هذه فالتغيير هذا ايضا ما يسوي شيء، لانه ما دام اس الزيرو الواي لازم يساوي اي ما يهمه في بي، فاذا حيقعد يساوي 1. ومن هنا لهنا حيكون التغيير القادم هو هذا، اس تحولت من 0 الى 1. ولما تتحول من 0 الى 1 الواي لازم تتحول الى تساوي بي، فالواي لازم ترجع تساوي بي. What is بي؟ بي is 0 فكانت 1، شوف الواي كانت 1، فاذا هذا حيأثر في الاوتبوت، تغير هذا حيأثر في، لكن مش حيأثر على طول مباشره، هنا ما حيخلي الواي تحول الى 0 مباشره تساوي يعني تساوي بي، ما حيخليها تساوي بي مباشره، الواي لازم تساوي بي لكن مش مباشره. ليش؟ لانه again كل هذه جيتس تكلف وقت، فحيكون تاخير، حيكون تاخير اوف 0.2. فشوف التاخير هذا 0.2، اول شيء 0.2 الصغيره هذه، فالتايم هذا كله اول شيء عندك 0.2 هنا وبعدين عندك 0.9 هنا، فالتوتال 1.1 نانو سكند وبعدها خلاص ما عاد في تغيير هنا. فنورمالي this should be the behavior. Normally this should be the behavior. إنه خلاص ال y هنا تساوي مدام s is zero فتساوي a، بعدين s صارت 1 فصارت تساوي b. In fact, I can draw it. خلينا نعملها drawing again. فقلنا هذا من inputs. Normally إذا we do it without delay هتكون كده، بعدين هذا without delay هتكون كده، لأنه if s is 0 هذه s bar is 1 والy لازم تساوي A، فلازم تكون صفر طول الفترة هذه وهي صفر. أول ما صارت S is 1 لازم تصير Y is equal to B، فلاحظ أنه مساوي للB هنا، مساوي للB. أول ما صارت S 0 لازم تصير مساوي لإيش؟ الY يساوي B يساوي الـ A. If S is 0 شوف يساوي A، الـ A إيش تساوي؟ A يساوي 1 فتقعد 1، بعدين S is 0 تقعد مساوي A 0 تقعد. أول ما تصير S is 1
لازم واي تساوي بي، والبي هنا صفر معناتها تنزل صفر، لكن هذه فيها خطأ شوي. ندفها بالضبط. هذا شغل مالتيبلاي، هذا without delay. الحين without delay إذا أول صارت S is 1 على طول ال Y صارت مساوية لإيش؟ لل B اللي هي 0، على طول انتقلت ل 0. فإذا هنا A، هنا B، هنا A، وهنا B. That's the behavior من غير timing delay. لكن نعرف انه هذا ما هو حقيقة. There is a timing delay. So الحقيقة هي كالتالي، انه ال S bar هذه هتكون shifted by 0.2. فلاحظ انه صار لها shift by 0.2 لانه عندها delay 0.2 نانو سكند. So got shifted by 0.2. نفس الشيء this circuit here we have to shift it by ال Y. شوف كم ال Y، عشان تحسب ال Y لازم تستنى هذا وتستنى هذا 0.9. فلاحظ انه ال Y is shifted by 0.9. ففي شيفت هنا 0.9، إذن هذه شيفت باي 0.9 بعد الاس بار، بعد الاس بار، بعد ما تحسب الاس بار في you need another time 0.9. فلاحظ الوقت من هنا لهنا هذا هو 0.9 شيفت. الوايل عشان تحسب الوايل لازم تحسب ديزد اند جيتس وتحسب الفور جيت. Beyond that في ايضا هنا مشكله اخرى. كيف صارت المشكله هذه؟ المشكله هذه صارت لانه Alright. خلينا أيضا نعمل other variables. نعمل ال variable هذا اللي هو نسميه x ونسميه هذا y. So خلينا نحسب x بدون delay وب delay. So x هي عبارة عن a and s bar، صح ولا؟ يعني نجيب ال s bar ونسوي لها and مع ال a. Zero 1 لما تسوي اند بينها مش هتيك 0 0 0 very good. تقول 0 0 0 0 لحد هنا. الحين 0 0 and 0 صح. تقول 0 0 0 لحد هنا. 0 and 1 برضو 0 هنا. 1 and 1 1 and 1 الحين صارت 0. Very good. هذه بدون delay، لكن بال delay 0.4 لازم ندفها، ناخذها وندفها 0.4. Alright, so this is 0.4. Now, well, why? What about the why? The why هي عبارة عن S مع and b، s and b، s هذه وال b هذه. okay so نبدا هنا 1 و0. 1 and 0 ايش هتينا؟ 0. okay 0 0 0 0 0 بعدين 1 and 1 هنا هتينا 1 بيطلع صح؟ صح. 1 1 1 1 1 1 1 1 1 لحد هنا. هنا تنزل 0 والباقي كله تقعد 0 0 0 باقي كله 0 صح؟ باقي كله 0. بعدين هذه بنلف again بنعملها delay ب 0.4
نفس الشيء. We have to delay it by 0.4. هوبا زد 0.4. اوكي نفس الشيء 0.4. اوف فاينلي الواي او سخمت واي مرتين. طب ما في واحد نبهني. طيب خلينا نسميها اسم ثاني, نسميها ايش؟ زد. سوري فودات انا متاسف. عادي دكتور اصلا واضحه ان هذه غير هذيك يعني. لا هذا مفهومه بس زد. ناو الواي تساوي ايش؟ اكس اور زد صح. نسوي الاور بين هذه وهذه, هذه وهذه صحيح. اور اور فالاور تبدا الحين ايش؟ بدينا هنا 0 و 0 فالاور بينهم ايش؟ 0 صح. بسم الله 0 0 0 0 0 0 0 هنا 1 انا عندي 1 هنا و 0 هنا صح. بس هنا 1 بدون ديلي, بدون ديلي الحين, بدون ديلي بدون ديلي. 1 1 1 ها 1 1 1 1 1 1 في مكان صغير هنا حتكون صفر. هيصير زيرو. بعدين 1 يس 1 1 1 1 1 1 يا هلا بك حياكم الله. 1 1 1 احنا نسوي هذه وهذه صح. 1 0 وبعدين زيرو. كابيش؟ كابيش. very good. كابيش. وبعدين حناخذ هذه ونسوي لها ندفها بكم؟ زيرو بوينت فايف. زيرو بوينت فايف. فهي هذه. فهذه هي. ليش طلعت كده؟ هذه ليش طلعت كده؟ اخيرا جبناها بالضبط. يو سي سو هذه بمجرد اخذنا الدائره هذه وسويناها شيفت باي كم؟ 0.5 نانو سكندز. فتلاحظوا انه هنا في هذا الجزئيه صغيره هنا في مكان صغير هنا نزلت الى صفر اللي هو هذا نفسه. كم طول هذا كم طول هالفتره هذه الصغيره؟ كيف نعرف كم طولها؟ هي المسافة بين هذه وهذه, بين هذه وهذه هي نفسها. لأن أشوف هذه يعني 0.2 دكتور. أحسنت 0.2 very good. It's just 0.2 0. لحظة مش قاعد أسوي 0.2 لأنه لا لا it is 0.2 لا 0.4 لحظة ما أدري والله مش متأكد 0.4 لأن الديلي بين اللي فوق واللي تحت 0.4 أيوة صحيح 0.4 هذا هي هذه المكان. ليش هذا الزد؟ الزد وش الزد؟ هي الأس والبي صح؟ أس إيه والديلي بين الديلي بينهم 0.4 بين الزد قبل والزد بعد 0.4 وهي سببها هي الفترة من بين هذه وهذه, المسافة من بين هذه وهذه. هل هي هذه aligned مع هذه؟ S و B مش بالضرورة ترى, أنا ممكن خربطت هنا. anyway there is a delay anyway. مش عارف كم بالضبط, أحد لازم يصورها بدقة فعلا, يصورها بدقة على timing diagram وشوف بالضبط هذه وش. عليكم دكتور بس عندي محاضرة تبغى ايه ما بعرف كيف هي بس حط شيء ما هي الأشياء اللي ممكن تساعدنا لو وجد معمل لمشاريع التخرج للمعدات تسجيلات.
وعليكم السلام. هلا شباب نسمعك دكتور. اي هلا معك يا دكتور. Very good. Yes. Very good. So, والله ما أدري كم الفترة هذه لازم نحن بدقة. هي مهم في glitch هنا صغير. ممكن 0.4 أو 0.2. فanyway هو normally البيهيفير الصحيح اللي شفناه من الأول. البيهيفير الصحيح اللي شفناه من الأول. صورناه مع بعض. اللي هو من غير delay. اللي هو مش من غير delay. عفوا. اللي هو إيش؟ الفهم الصحيح. او الاكسبكتد هنعرف انه هذا مالتيبلكسر فالمالتيبلكسر شغال على اساس انه اذا اس 1 واي يساوي بي سو النتيجه الصحيحه اللي احنا في ذهننا اللي فهمنا للدائره تقول انه والله واي لازم تكون اذا اس 0 الواي يساوي اي اي هنا 0 معناته لازم تكون 0 اوكي في ديلي طبعا لكن اذا اس 0 يساوي 0 اذا اس 1 بعدين هنا انتقلت اس صارت 1 فاذا لما تكون اس 1 واي تصير بي وبي هنا 1 فلازم تنتقل الى 1 لحد هنا بعدين الاس تغيرت الى 0 فتصير الواي تساوي اي والاي از 1 هنا فهتقعد مساويه اي 1 لحد ما جينا هنا الاس صارت 1 ولما تكون اس 1 لازم الواي تساوي بي البي هنا 0 فإذا هذه حننتقل إلى 0 هذا اللي إحنا في ذهننا إنه هذا الواي نتيجة الواي الصحيحة لأنه حسب فهمنا من شغل المالتيبلكسر إتس مالتيبلكسر فهو يعتمد على S فقط إذا S 0 Y يساوي B أو A عفوا إذا S 1 Y يساوي B إذا S 0 Y يساوي A وهكذا يعني it's just إذا 0 يعني تكون مساوية للA إذا 1 تكون مساوية للB مع ديلي طبعا مع شوي ديلي لكن هذه الفكرة إذا 0 تساوي مساوية للA إذا 1 مساوية للB This is how multiplexer works Select line هو اللي يأثر في النتيجة يا تساوي A يا تساوي B فحسب فهمنا المالتيبلكسر it should look like this فإحنا سوينا الدائرة هذه واعطيناها مؤسسة المفاعلات النووية قلنا لها يلا الدائرة هذه 100 احنا سوينا لك الدائرة اللي تبغاها بالضبط لانه انت قلت تبغى المالتيبلكسر يتحكم S اتحكم في النيوكليير S1 خليه يسوي A Y يسوي A A S0 Y يسوي A S1 خلي Y يسوي B فسوينا هناك 100 ممتاز دائرة شغالة What happens انه للأسف الشديد لما راحوا نفذوها وربطوه بمهنة وشغلوها لقوا انه في فترة هنا في مكان هنا اللي هو الفترة هذه الواي ما هي 1 نورمالي انت لما تشوف اس 0 تقول اذا كان اس 0 الواي لازم يساوي اي والاي ما تغيرت الاي دائما 1 1 1 1 لكن انت لما نفذتها وجربتها واشتغلت بها لقيتها انه في فترة صغيرة هنا ما هي 1 اتيز 0 So there is a small glitch هنا, a small part, the period هذا is actually it's not equal to 1 للأسف, رغم أن S is 0 وحسب القاعدة إذا S is 0, Y is equal to A لكن للأسف S is 0 والY ما هي مساوي لA لأن A is 1 وأنا طلعت عندي هنا 0 Oops, problem يعني في فترة صغيرة الدائرة is not working correctly as a multiplexer ما هي قاعدة تسوي شغل المالتيبلكسر correctly والمؤسف أن الدائرة هذه مربوطة بالمفاعل النووي وهذا المشكلة هذه ترف الزيرو الصغيرة هذه فجرت المفاعل النووي okay. ليش؟ لأنه أنا صممت الدائرة بطريقة خطأ أنا صممتها على أساهم ما طلبونا يا دكتور بتعويضات بس أيوة تعويضات والله هذه لازم تبدون عنها ليش؟ لأنه إحنا ما كنا مهندسين فاهمين شغلنا كويس وما أخذنا بعين الاعتبار التايمينج أناليسيس يعني الدائرة مش فقط إن هي فانكشناليتي أو مالتيبلكسر خلاص أنا عارف مالتيبلكسر كيف يشتغل لا لا لازم أيضا تدرسها تعمل لها تحليل وقت تايمينج أناليسيس وتشوف هل هي شغالة في كل الأوقات بطريقة اللي هي صحيحة في الوقت للأسف لما تسوي التحليل هذا تلقى إنه في big problem There is a place where S is 0 والمفروض ال Y يساوي A وال A is 1 ما تغيرت لكن رغم ذلك ال Y ما هي تساوي A ال Y طلعت 0 وهذا هو يعني it's a glitch it's a mistake it's an error
ففي لحظة من لحظات الدائرة حقتي is not working correctly. طبعا حتى لو كانت مش في فاعل نووي، حتى لو كانت في كمبيوتر عادي، يعني تصور هذا الجلتش مثلا يأثر في نتيجة في الدوكيمنت حقتي أو يأثر في شغلي، فيغير لي بت، يغيرها من واحد لصفر، هذا يخرب لي عمليات الحسابية كلها، تطلع خطأ. في واحد منكم يقبل يشتري كمبيوتر فيه يسوي خطأ كل مثلا، حتى ولو يسويه مثلا مش دائما، يسويه مرة في المليون ولا مرة في البليون، هل حد يقبل يشتري كمبيوتر يسوي لك خطأ في البليون؟ ولا واحد يقبل الشيء هذا، لازم يكون صحيح في كل الأوقات. ما أقبل ولا واحد يقبل أن يسوي خطأ مرة في البليون، لأنه تعرف مرة في البليون خطأ معناته مرة كل سكند، تبصيبة هذه. حتى لو سواها مرة في 20 بليون، حتى لو سواها مرة في 100 بليون، يعني مرة في كل 100 سكند، مصيبة هذه. So this is not good. So this is why timing analysis is very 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 important. We have to do a timing analysis عشان ندرس ونتأكد من الدائرة حقتنا أن هي شغالة. Okay. Very good. So that shows that. Next, we're gonna look at the first basic type of sequential circuit. فهي جرد السيركت اللي احنا كنا نشوف فيها. بس ايش سوينا؟ خدنا ال Y ال output ولفينا B وشوف ودخلنا خلينا هو ال input. خلينا ك input. إذن we have a loop. We have a loop. ما دام عندنا loop وش قلنا؟ قلنا it becomes a sequential circuit. هذه أهم، أحد أهم خصائص sequential circuit، إنه some of the output، في الحالة هذه كل ال output، مع إنه لا output واحد أصلاً، يلف في loop ويرجع يدخل ك input. So this is a sequential circuit. Alright. So هذه لحظة تاريخية، لحظة مهمة. نبغاكم يعني تتفكروا فيها كل الويكند، وتكونوا يعني تاخذوا وقت عشان تتفكروا فيها. هذا في كثير حيكون لحظات تاريخية فن في المستقبل القريب، وهذه واحدة منهم. إن شاء الله تكونوا استمتعتوا بها إن شاء الله. طيب اليوم وقت انتهى، فيوم الأحد على طول ندخل في السيركت هذه ونسوي لها timing diagram عشان نفهم السيركت هذه وش قاعدة تسوي ويعني والمشاكل اللي فيها. So this is the simple this simple sequential circuit has become a sequential circuit because its output function is a time of sequence. So عندها loop. Yes. Question. هل هذا آخر chapter في المادة؟ Yes. Chapter 4 is the last one. Yes. Yes. So حندرس فيه sequential circuits. حندرس يعني how to analyze a sequential circuit. بعدين حندرس how to design a sequential circuit. Yeah. طيب دكتور، هل تعرف دكتور إذا في عملي نهائي ولا لا، يعني اختبار؟ لأن في ناس يقولون ما في عمل نهائي، ما ندري الحين. والدكتور حقنا المفروض عندنا محاضرة الأربعاء بس ما رسلنا شيء. شو اسمه الأخ بندر؟ ما قال وش قال؟ ما قالكم ما حكاكم الموضوع هذا؟ ما سألته؟ أي يوم السبت، يوم السبت الماضي كلمنا وحضرنا سوالنا محاضرة يوم السبت، وقال لنا تعبان. فعشان كذا بحش كده احنا ما كلمنا يوم الأربعاء. ايه للاسف الشديد تعبان، فان شاء الله يربنيش فيه. هو نورمالي نعم احنا نسوي امتحان للاب 5% اخر الترم نعم. عليه 5% بس؟ نعم، لانه اللابز كلها عليها 25%، يعني 20 درجة على اللاب شغلك في اللاب و5% على اختبار. نعم يعطيك العافية. اختبار عملي طبعا نفس اللاب، هو it's like another lab. لكن ما أدري الحين إذا في ظروف خاصة أو في الترم هذا، عشان لأن الترم اللي فات مثلا الظاهر ما سوينا exam لأنه كان في كورونا، تكنسل اللاب أصلا، فسوينا project in return in place. الترم هذا رجع اللاب، لكن again هل يقدر يسوي لام فاينل يعني كإكزام أو لا ما أدري، لكن حتواصل معه وأتأكد معه وأردكم خبر إن شاء الله. أوكي تمام، الله يعطيك العافية دكتور، حياكم الله. any other question؟ شكرا لك.